پھسے ودے، تھر پھسے ودے۔ واہ جی واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ میݙی نیت تاں تیں کݨ ماڑی نئیں۔ توں جو سمجھیں تیݙی مرضی۔ میکوں دھپ سمجھیں یا چھاں سمجھیں، او تتی لو سمجھیں تیݙی مرضی۔ ہاں جی، توجہ۔ ساݙا قسمیں پیار حقیقی ہے، تساں شو سمجھو تہاݙی مرضی۔ واہ جی واہ، کیا بات ہے۔ ہائے ہوئے۔ گھر امیر وٹو دا سامݨے، سو کوہ سمجھو تہاݙی۔ واہ جی واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ گھر امیر وٹو دا سامݨے، غنیاں، ہائے۔ سو کوہ سمجھو تہاݙی مرضی۔ اݙیاں تے کوچ آ ڳئی، ساݙے گھر آوݨ دی، وے کیویں سڄݨاں نوں سوچ آ ڳئی۔ ساݙے گھر آوݨ دی، آوݨ دی۔ ساݙے گھر آوݨ دی، وے کیویں سڄݨاں نوں سوچ آ ڳئی۔ ہک جوڑا ہور ساݙی خدمت۔ واہ جی واہ، زبردست۔ ݙکھ دا دھوم آیا، لوکاں دے تاں لکھ سائیں، ساݙا سائیں توں۔ واہ واہ۔ لوکاں دے تاں ٻہوں سائیں، ساݙا سائیں کوئی۔ واہ جی واہ۔ لوکاں دے تاں لکھ سائیں، لوکاں دے تاں لکھ سائیں، تے ساݙا سائیں توں ماہیا۔ جیڑھا عین عروض تے ونڄ کے ترٹیا، اس پیار دی اپݨی قسمت۔ جیندا طب لقمان اچ دارو کوئی نہیں، بیمار دی اپݨی قسمت۔ جیندی پکی ہئی فصل تباہ تھی ڳئی۔ جیندی پکی ہئی فصل تباہ تھی ڳئی، زمیندار دی اپݨی قسمت۔ کسے سڄݨ نہ توڑ نبھائی طاہر، کھوکھل یار دی اپݨی قسمت۔ نہ، نہ، ٹھیک ہے۔ پورا۔